ہیلو۔ مارکا ہݨ تاڑیاں، میں گلوکار کوں سݙیندا پیاں۔ ہک تاڑی ہووے۔ رفیق خیالی۔ دوستو، سلام محبت۔ دلہا ملک فیصل سلیم، پنجاب رینجرز۔ سوہݨا سبالا ملک غلام فرید ڈونا۔ دلہے دا والد صاحب محترم ملک مظہر حسین سیال صاحب، ملک صفدر حسین سیال، ماموں سجاد حسین سیال، ملک خدا بخش ڈونا صاحب، صابر حسین اعوان، ملک شریف جانی صاحب، مولوی ریاض حسین صاحب، اور دوست احباب ملک الیاس چھجڑا صاحب، ملک محمد عمران ڈونا، ملک عبداللطیف ڈونا، ملک استاد حنیف ڈونا، ملک عبدالرحمن فاضل، دلہے صاحب دے بھائی مدثر سلیم، حمزہ سلیم، مزمل سلیم، زین مظہر صاحب اور ملک خدا بخش ڈونا صاحب، ساریاں دوستاں دا محبتاں۔ اور پچھلے سیزن تے وی جا تے پروگرام آ، ہݨ وی تہاݙیاں محبتاں ہن۔ ابتدا دھمال توں، اوندے بعد تہاݙیاں فرمائشاں، جیویں حکم کریسو۔ کمال محبت، میݙے سوہݨے عزیز محترم سعید میرانی صاحب، اور ٻہوں ہی اچھے لکھاری، اچھے شاعر اظہار صاحب، انہاں دیاں محبتاں، اللہ انہاں دا دیدار کرے، اللہ انہاں کوں سکھی رکھے۔ کمال محبت، welcome movies دا اور ساݙے سوہݨے بھرا طفیل خان، کمال محبتاں سئیں۔ میݙے محترم قاضی سہیل تے الیاس صاحب، سوہݨے بھرا نیاز صاحب، انہاں دیاں محبتاں سئیں۔ خانہ کعبہ خدا دا گھر اے۔ مدینہ احمد مصطفیٰ دا۔ زمین و دریا بتول دے ہن۔ نجف و اشرف ہے مرتضیٰ دا۔ علی دی پڳ دا حسن ہے وارث، اے سارا ترکہ ہے مجتبیٰ دا۔ جناب اکبر شکل نبی دی تے غازی خالق ہے ایں جہاں دا۔ مست ملنگاں دی، مست ملنگاں دی پہچان تے ساݙی جند جان، وے سارے آکھو علی، علی، علی۔ نبی دا فرمان، وے سارے آکھو علی، علی، علی۔ وے سارے آکھو علی، علی، علی۔ حیدر کرار مولا مشکل کشا اے، ابو تراب نالے شیر خدا اے، شیر خدا اے۔ حیدر کرار مولا مشکل کشا اے، ابو تراب نالے شیر خدا اے، شیر خدا اے۔ خاص نبی دا اعلان، میں تھیواں قربان، وے سارے آکھو علی، علی، علی۔ وے سارے آکھو علی، علی، علی۔ ہک مطلوب دی آس بجھا چا، حسرت میکوں ایہو روضہ ݙکھا چا، روضہ ݙکھا چا۔ ہک مطلوب دی آس بجھا چا، حسرت میکوں ایہو روضہ ݙکھا چا، روضہ ݙکھا چا۔ وار ݙیواں میں جند جان، میں تھیواں قربان، تے سارے آکھو علی، علی، علی۔ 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 تے سارے آکھو علی۔